عليكم، نتمنى تكونوا بخير وعلى خير. اليوم غادي نوري لكم واحد الوصفه اللي سهله بسيطه جدا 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 بشي مكونات اللي يعني ساهلين اللي كيكونوا في كل بيت، وغندير بهم شي فطائر اللي كيجيو بنان وساهلين بدون لحم بدون طون، بشي مقادير اللي بسيطه بزاف اللي كل سيده تقدر توجدها في دارها. يعني ماشي بالضروري يكون عندكم الكفته ولا التون ولا شي اي نوع تاع سمك. هادي سامبل يعني بولي فيجيتاريان اللي ما يبغوش اللحم، وكتجي سهله في 5 دقائق راكو ساليتو. غادي نوري لكم المقادير. يعني خصني غير في لاباط ديالي غادي ندير بالفرينه، وعندي شويه الملحه وواحد 2 معالق تاع الزيت وواحد الخميره لوفر شيميك، ونخلط بالماء ونخليها يعني ما تخمر، ما تحتاجش تخمر ولا يعني نخدمها ونخليها في واحد الصاكون بلاستيك بلا تبلي الحشوه ديالي. والحشوه ديالي عندي البصل فقط، البصل والفلفل يعني الاخضر، ولا انا درت الاصفر، مي تقدروا ديروا الاخضر ولا الاحمر او اللي عندكم او بثلاثه. يعني هنا في الحشوه عندي البصل والفلفل صافي، هذاك الشيء ما عندي. ودرت معاها الثومه وزيت الزيتون والقرقوم وشويه الكمون صافي. هادشي ما عندي في المقادير. وهاد لا دونك les filles, j'espère que vous allez bien. Alors donc nous allons préparer des pains farcis sous forme de gaufre que je vais faire cuire dans un gaufrier. Quelque chose de simple mais vraiment très très simple. Donc pour la pâte, je vais faire une pâte simple, donc pas besoin de repos. Donc je vais mettre donc il me faut la farine. Tout dépend, par exemple là j'ai à peu près 250 grammes. J'ai un peu de sel, il me faut une levure chimique et à peu près 2 cuillères d'huile. Voilà. خصني à peu près واحد 2 معالق ديال الزيت، 2 معالق كبار à peu près 2 cuillères. Voilà, et de l'eau et c'est tout. Et pour la farce, comme je disais, c'est quelque chose de simple mais vraiment très très simple. J'ai pris 2 oignons et un poivron. Moi j'ai pris un jaune, mais vous pouvez prendre le rouge ou le vert, ce que vous aimez, ce que vous avez à la maison. Je voulais vous montrer un truc simple à faire avec peu d'ingrédients, mais à la fin vous avez quelque chose de très très bon que vous pouvez accompagner avec une petite salade ou de la soupe ou ce que vous voulez. En fait c'est une idée pour le dîner par exemple. Pour les enfants, ils aiment bien tout ça. Quelque chose de simple comme ça, et puis en plus c'est bon. Juste aux légumes, vous pouvez après, vous avez le choix, parce qu'aujourd'hui j'ai choisi de ne pas mettre ni de viande hachée ni de thon, juste aux oignons et au poivron. Mais vous pouvez évidemment faire la viande hachée, le thon, les carottes râpées, la courgette, ce que vous aimez, ce que vous avez à la maison, vous pouvez le faire. Mais moi aujourd'hui, donc ça va être poivron et oignon. Et donc pour la pâte, nous avons la farine, l'huile, à peu près 2 cuillères, une levure chimique, un peu de sel. C'est simple comme tout. Donc voilà, درت الفرينه مع الملح مع لا لوفر شيميك، وخصني شويه الماء كيكون شويه دافي، وغادي نخلط غير باليدي. Pas besoin d'avoir un robot ni rien, vous travaillez la pâte juste avec vos mains, hein. C'est simple comme tout. Donc voilà, pas besoin, vous faites l'eau au fur et à mesure. Donc voilà, essayez de ramasser la pâte comme ça. غادي نجمع هاد لاباط ديالي يعني عادي كما الخبز العادي، نجمعها وغادي نديرها في واحد الصاك بلا نطيب هذيك لا فارس ديالي. Donc ramasser la pâte comme simplement. Ensuite je vais pouvoir la mettre dans un sac, le sac, le temps que ma farce cuisse. Voilà, on va la ramasser comme ceci, hein. Simple. غنجمعها وغادي نولي معكم باش نوري لكم يعني نديروها في الصاك ونوري لكم لا بات يعني لا farce ديالي اللي غادي نطيبها. Donc voilà, j'ai ramassé ma pâte facilement, donc juste la ramasser, pas besoin de la travailler.
juste normal en fait. Il faut qu'elle soit comme ceci هكا. يعني جمعت لاباط ديالي بلا ما ندلكها بلا والو، يعني غير تجمعوها عادي وغادي تهزوها وديروها في واحد الصاك تاع البلاستيك. Vous allez la mettre dans un sac en plastique et la laisser le temps de faire cuire votre farce. غنسد عليها في واحد الصاك هكا تاع البلاستيك وغادي نخليها على جنب. Voilà, je vais donc mettre tout ça à cuire. درتها لاباط ديالي على جنب هنا وغادي ندير هاد البصله مع الفلفل يتقلاو مزيان، يتقلاو مليح، وغادي نرجع معكم باش نوري لكم يعني كيفاش غادي نعمروا دوك الخبيزات اللي غنطيبهم في واحد لو غوفريي، غادي يجيو على شكل غوفر. Voilà, donc je vais faire cuire tout ça et puis je reviendrai bidnillah pour vous montrer comment allons-nous former les petits pains façon gaufre. Donc voilà, je reviendrai bidnillah. اذا البصله ديالي تشحرت مع دوك الفلفله، غنخليهم يبردوا وغادي نبدي نعمر الخبيزات ديالي او الفطائر ديالي. فوالا، يعني ما زدت فيهم ما بغيت يتقلاو وكيجيو هكا كراميليزي مع الفلفل، وغادي نخليهم يبردوا على جنب ونولي معكم باش نعمروا الخبيزات ديالنا. فوالا الحشوه ديالي بردت، البصله والفلفل. عندي لاباط ديالي ها هي، وعندي هذا هو الكوفريي، يعني درتو يحمى كيكون على هذا الشكل او البانيني كيما بغيتو. انا اللي بغيت نديرهم على شكل كفر، يعني كفر. وعندي لاباط ديالي اللي غادي نجيبها ونقسمها لاباط هكا كتجي على هذا الشكل. غنديرها يعني مرصويات صغار، ندير شويه زيت هنايا باش غندير كويرات صغار. Voilà, donc ma farce a refroidi, donc ma pâte on peut la travailler facilement, même si je ne l'ai pas travaillé au départ. En fait, j'ai juste ramassé la pâte et puis j'ai mis dans un sac en plastique. Et là je vais former des petites boules comme ceci et je vais les mettre de côté. غندير هكا الكويرات صغار وغادي نحطهم على جنب. غنستمر على هذا الشكل حتى نكمل كاع الكويرات ديالي ونولي معكم باذن الله. Donc je vais former plusieurs boules comme ceci avec toute la pâte et je reviendrai pour vous montrer comment la farcir. Voilà, donc il faut à peu près de cette taille là, puis je vous montre la suite Inch'Allah. Voilà, كنديروهم على هذا الشكل هكا، يعني هكا دويرات، وغادي دابا ندير فيهم البصله ومع الفلفل وغادي نديرهم يطيبوا في هذا الكوفريي. يعني انا درت في الكوفريي هذا اللي عندي، تقدروا ديروه في البانيني او اللي ما عندها لا بانيني لا الكوفريي ديروه في المقله عادي. يعني هو راه بلا ما تخليوه يخمر بلا والو، يعني سريع جدا جدا وكيعطي واحد المذاق رائع. بشي يعني هاد لاباط كتجي هشيشه وكتجي بنينه، ما قاصحه ما والو، كتجي رائعه. Voilà, donc j'ai formé ma pâte en plusieurs boules et là je vais les farcir avec l'oignon et le poivron et ensuite les mettre dans le gaufrier. Donc voilà, on étale bien la pâte, on prend un peu de notre farce, on la met bien au milieu. Par exemple, pour les personnes qui veulent rajouter du fromage, elles peuvent rajouter le fromage, hein, si elles veulent. Donc, vous prenez la farce, vous la mettez au milieu et essayez de fermer l'ensemble, comme ceci. Pour ce, يعني هذوك اللي إلا بغيتو تزيدوا فيها الفرماج تقدروا تزيدوا، تعمروها وتحطوها على جنب، يعني تخليوها على جنب وتعاودوا نديرهم هنا باش ما يتخلطوش. فوالا، وغادي نهز لافارس ديالي، يعني نديرها هكا، يعني حاجه سهله. تشدوا لاباط ديالكم لافارس ديالكم. انا وريت لكم هذه الطريقه يعني سهله بدون لحم بدون حتى بدون تون، باش كل سيده تقدر توجدها في دارها. يعني فوالا نبلعو، تشد له الطرياف ديالو ونهزو هكا
ونبلعو وندير هكا ونخليه على جنب. غادي نستمر على هذا الشكل، يعني bien aplatir la pâte. Ensuite vous prenez à peu près une cuillère ou une demi-cuillère, vous mettez au milieu comme ceci et essayez de fermer votre pâte comme ceci. Regrouper le tout au milieu, faire comme un sorte de nœud et hop, et la laisser de côté. Donc je vais finir mon reste et puis je reviendrai pour vous montrer comment cuire dans notre gaufrier. فوالا غنستمر على هذا الشيء، غادي نكمل كاع هاد لاباط ديالي وغادي نولي المرحله نتاع الطياب نتاع الفطائر ديالي. اذا كما راكم تشوفوا معايا غادي ندوزو المرحله نتاع الطياب. غادي حميت الكوفري ديالي سخنته وغادي ندهنو شويه بالزيت. دونك j'ai chauffé mon gaufrier, je vais mettre un petit peu d'huile comme ça un peu autour là et je vais commencer à la barakatillah. Donc je prends donc là je les farcis à l'oignon et au poivron. Donc je prends, je la pose au milieu. نحطها على هذا الشيء الشكل، يعني غادي نهز الاخرى ديالي ونحطها في الوسط على هذا الشكل كما راكم تشوفوا معايا. نقرب لكم باش تشوفوا احسن هكا، وغادي نسد عليها نبلع عليها ونخليها طيب. فوالا بشي حاجه شي طريقه سهله واللي غادي يجيو الان يعني الشكل ديالهم يجي رائع. غادي نخليها طيب حتى يشعل لي هنا الاحمر باش نعرف بلا طابت وصافي. وغادي نبقى نستمر على هذا الشكل على هذا الشيء حتى نكمل كامله الكميه ديالي كامله اللي عندي هنا. كميه عندي واحد الكميه كثيره. فوالا غادي نخليها طيب، يعني غادي يجي طايب بالداخل بالفوق وبالتحت، وغادي يجي على شكل نتاع لي غوفر، يعني هذوك اللي فيهم دوك لي كاري، وغادي تشوفوا معايا. Donc voilà, je vais laisser cuire dans mon gaufrier comme ça, et ils auront la forme de gaufre. Vous pouvez également les mettre dans un panini par exemple, les faire cuire dans un panini. Mais si vous avez ni l'un ni l'autre, bah, vous pouvez prendre juste dans une poêle et puis les faire cuire à l'intérieur. Voilà, j'espère que ça a été clair et puis j'espère que vous allez refaire cette recette parce qu'elle est vraiment très facile et très très bonne. Accompagnée d'une soupe ou d'une salade, c'est parfait. إذا الآن غادي نحل عليهم باش نشوف كيفاش واش طابوا. فوالا كيجيو على هذا الشكل صافي راهم طايبين كيشعل الاحمر يعني طايبين، وغادي تقدروا تهزوهم بسهوله. كيجيو على هذا الشكل دونك كما راكم تشوفوا على شكل غوفر، وكيجيو روعه بشي حاجه اللي كتكون قليله وهي كيجيو المذاق ديالهم روعه والمنظر ديالهم كيجي رائع. Voilà, donc mes gaufres sont prêtes. Donc nous avons une jolie gaufre comme ceci, salée. Voilà, et je vais pouvoir refaire la même chose pour le reste. Donc غادي نعاود ندير شويه زيت صغير هكا vite fait. غادي نهز لاباط ديالي كما قلت لكم، نديرها غير في الوسط، نحطوها في الوسط، وغادي هي ماشي كي نحطها يعني هي اللي غادي تصاوبها. نديرها هكا في الوسط هكا بلا ما تقرصوهم بلا والو، وتسدوا عليهم، وغادي يعطيكم هذا الشكل تاع لي غوفر اللي كيكونوا على هذا الشكل هكا. Donc voilà, mettez votre boule farcie au milieu comme ça, sans l'étaler, sans rien, et vous fermez votre gaufrier et c'est lui qui va faire le travail. Voilà, et vous aurez de jolis gaufres comme ceci. Voilà, et elles sont super bonnes à l'intérieur aussi, donc avec une farce vraiment facile. Donc moi en plus j'ai mis ni fromage, ni viande hachée,
Mettons donc simple comme tout, poivron et oignon. Donc, mais vous pouvez rajouter soit le fromage, soit ce que vous voulez, hein, ou comme moi par exemple. Moi aujourd'hui, j'ai décidé de les faire le plus simple possible. كما قلت لكم انا اليوم درتهم يعني غير بالبصله والفلفل، ولكن الا بغيتو تزيدوا الفرماج او الحوت يعني التون او الكفته تقدروا ديروه. انا اليوم يعني بغيت نوري شي حاجه بسيطه لاي يعني اي سيده تقدر ديرهم في دارها، يعني ماشي بالضروري تكون عندك اللحم او التون او يعني شي حاجه اللي خفيفه للعشاء. كل ما عندكش كيما لك باغ اكزومبل ما يكونش عندك الخبز في لو سوار، ديري هكا لي غوفر اكومباني بواحد يعني حريره او تشيشه او يعني بالبوله، وراك عشيتي وليداتك وكيجيو المنظر ديالهم جميل والمذاق رائع. فوالا نتمنى تعجبكم هالوصفه، غادي يعني نستمر على هذا الشكل كيما الكميه ديالي كامله ونوري لكم الطبق النهائي اللي غادي نصاوبها مع. انا اليوم درت البسطيله ماشي البسطيله، يعني درت غندير معاها البصاره بالفول، يعني مع هاد البرد البصاره بالفول، وغندير دي بسيط سالاد هكا بلا بيتخاف او لي كونكومبر او شي حاجه اكومباني. غاد يعني غنوري لكم التقديم ديالهم ان شاء الله. غنوري لكم كيفاش كتجي من الداخل، كتجي هكا يعني تفتحوها وكتجي نقرب لكم باش تشوفوا كتجي فيها الحشو لداخل يعني كتفتح بسهوله كما تشوفوا معايا هكا، ما تجي معجنه، ما تجي كتجي روعه. فوالا يعني كمل الكميه ديالي كامله. الكفخي راه عادي طيب، وهنا عندي لي كفخ ديالي باقي لي واحد الكميه على 2 ولا 3، وغادي نوري لكم الطبق النهائي. يعني فتحت لكم وحده باش تشوفوا كيفاش كتجي لداخل، كتجي هكا ديك البصله كتكون فيها هكا باينه وتجي ما شاء الله، وفي المذاق رائعه. Voilà, donc j'ai ouvert une pour vous montrer. En fait, voilà, pour vous montrer, en fait, on voit bien la farce. C'est vraiment la pâte, elle est excellente. Elle est pas dure, elle est juste, elle est parfaite. Et puis au goût aussi, c'est super bon. Un oignon et le poivron, c'est connu, hein. Les deux ensemble, c'est magnifiquement bon. Voilà, et je vous montre la suite Inch'Allah. فوالا البنات كيما راكم تشوفوا العشيوه ديالي وجدت، كان يعني وجدت مع هاد لي كوفر رافقتهم بسلايط عاديين، يعني بالخيار طماطم بيتراف، وكنت درت يعني البصاره ديال الفول، وهنا درت تشيشه او البلبوله. يعني اللي بغات لا غوسيت ديال البصاره او هذه او البلبوله بلا صوص تقولها لي نحطها لكم، ما كان مشكل. فوالا نتمنى تعجبكم. ودرت الخبز، يعني الخبز كيجي على هذا الشكل، خبز نتاع الخبز ديال الزرع، يعني لو بان كومبلي. البصاره يعني هذا البصاره وهاد لي غوفر كيتنتكلوا مع لا سالاد ولا حريره ولا بصاره ولا بلبوله، يعني يبقى لكم الاختيار. نتمنى تعجبكم هاد الوصفه، واذا عجبتكم ما تنساوش ديروا لي لايك وتبارطاجيو مع الاحباب والاصدقاء. وشنو نقول لكم، بارك الله فيكم على التعاليق ديالكم الزوينه، يعني كيعطيوني واحد الكوراج باش نوض وندير عاوده غوسات اخرى. بارك الله فيكم بزاف. Voilà les filles, donc mes galettes, enfin mes gaufres, c'est un pain farci façon gaufre, donc voilà, c'est prêt. J'espère que vous allez aimer. Si vous aimez, n'oubliez pas de partager, de liker. Et puis moi je l'ai accompagné de petites salades comme ça, des simples salades, concombre, la betterave. J'ai fait le pain maison.
le pain complet. Ensuite, j'avais fait aussi la bessara. Donc la bessara, c'est une soupe de fèves. Si vous voulez la recette, bah, n'hésitez pas à me demander dans les commentaires. Je vous la ferai avec plaisir. Et puis là, j'ai également une soupe, mais c'est une soupe au semoule d'orge. La bilbola. Donc la bilbola ou chicha en soupe. Donc c'est excellent aussi. Avec sous froid. Donc voilà, ça donne tout. J'ai accompagné donc salade, bilbola, bessara et parmesan. Voilà, j'espère que vous allez aimer. Et si vous aimez, bah, n'oubliez pas de me laisser un joli commentaire. Et merci. Et je vous souhaite bon appétit et une excellente soirée.